أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فىترەت تېلېۋىزىيىسىنىڭ كۆرۈرمەنلىرى، بۈگۈنكى قۇرئان نۇرى ئاستىدا ئەركىن سۆھبەتلەر پروگراممىمىزدا يەنە قۇرئان تەلىبىسى، ئوقۇغۇچىسى بولغان مۇتەللىپ مەمەت قېرىندىشىمىز بىلەن بىرلىكتە سۆھبىتىمىزنى داۋام قىلىمىز. بىزنىڭ ئىستۇدىيوغا خوش كەلدىڭىز. خوش بولدۇق. بۈگۈنكى پروگراممىمىزدا يەنە بۇرۇنقى ئۇسۇلغا ئوخشاش ئۆزئارا سۆھبەت خاراكتېرىدە بولىدۇ. ئەلۋەتتە، بىزنىڭ سۆھبىتىمىز قۇرئان نۇرى ئاستىدا داۋام قىلىدۇ. قەدىرلىك مۇتەللىپ مەمەت قېرىندىشىمىز، بىز يەنە ئاللاھنى تونۇش ئۈچۈن زادى ئاللانى قانداق تونۇيمىز؟ مۇشۇ نۇقتىدا سىزنىڭكى ئىزدىنىشلىرىڭىزدىن سىزنىڭكى بىر جاۋابىڭىزنى ئاڭلاپ باقساق. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ، قېرىنداشلار. ھەممىڭلارغا ئاللانىڭ رەھمىتى، بەرىكىتى، مەغپىرىتى بولسۇن. ئەمدى بىز مۇشۇ قۇرئاننى چۈشىنىش توغرىسىدا باشلىدۇق. يەنىلا شۇ قۇرئاننى چۈشىنىش ئۈچۈن ئاللانى تونۇمىقىمىز، قۇرئان ئارقىلىق ئاللانى تونۇمىقىمىز ئەڭ مۇھىمكەن. ئاللانى چۈشەنمەستىن بىز ئاللانىڭ خۇسۇسىيىتىنى، ئاللانىڭ بۇ قايسى ھالەتتە بۇ دۇنيانى، پەرىشتىلەرنى، بۇ ھاياتلىقلارنى، ھاياتلىقنىڭ سىرتىدىكى بارلىق بارلىقلارنى قايسى بىر خۇسۇسىيەت ئاساسىدا، بىر ھېلىقى ئادالەتمۇ ياكى باشقا بىر خۇسۇسىيەتمۇ، بىر خىل قايسى خۇسۇسىيەت ئاساسىدا ياراتقانلىقى ئاساسىدا ئاللانى تونۇشىمىز كېرەككەن. بۇ تونۇشتا، ئەلۋەتتە، ئاللا ئۆزىنى قۇرئان ئارقىلىق ناھايىتى مۇكەممەل چۈشەندۈرگۈلۈك. بۇنى قايتا-قايتا ئوقۇپ، قۇرئاندىكى بەزى ئايەتلەرنى ئۆز بىر دانە-دانە نومۇر بىلەن، مەسىلەن، ئايەتكە نومۇر قويۇش ئارقىلىق ئايەتنى تاماملاپ، دانە-دانە چۈشۈرۈشى، دانە-دانە تەپەككۇر قىلىشىمىز، بىر-بىرىگە باغلاپ تەپەككۇر قىلىشىمىز، بىر يەردىكى ئايەتنى يەنە بىر يەردىكى ئايەت بىلەن بىرلەشتۈرۈپ تەپەككۇر قىلىشىمىزغا توغرا كېلىدۇ. بۇ ھالدا چۈشىنىش ئۈچۈن قۇرئاننى بەك كۆپ ئوقۇشىمىزغا توغرا كېلىدۇ. ئەلۋەتتە، ئاللا ئىنساننىمۇ بىرىنچى قېتىم ئاللا ئوقۇغىن دېگەن ئايەت بىلەن باشلاپ، ئۇنىڭدىن كېيىنمۇ پەيغەمبەر، شۇ سۈرە نەملدىمۇ باركى، بۇ مەن مۇسۇلمانلاردىن بولۇشقا قۇرئان ئوقۇشقا بۇيرۇلدۇم دەيدۇ پەيغەمبىرىمىز، ئاشۇ سۈرە نەملنىڭ 91-ئايىتى. دېمەك، بىز يەنە سۈرە شۇ بەقەرىنىڭ 121-ئايىتىدىمۇ دەيدۇكى، بىز ئاتا قىلغان كىتابنى تېگىشلىك رەۋىشتە ئوقۇيدىغانلار بار. ئەنە شۇلار ئۇنىڭغا ئىشىنىدۇ. كىملەر كىتابنى يالغانغا چىقىرىدىكەن، ئۇلار ئازابقا دۇچار بولىدۇ دەپ. شۇ يەردىمۇ دەيدىكى، شۇ كىم، ئاشۇ تېگىشلىك رەۋىشتە ئوقۇغانلارنىڭ بۇ قۇرئانغا ئىشىنىدىغانلىقى. بۇ تېگىشلىك رەۋىشتە دېگىنى ئەمدى ھەر كۈنى ئوقۇپ تۇرۇشنى، ھەر كۈنى نامازنى خۇددى نامازدا قۇرئان ئوقۇغىنىمىزدەك، بەزىدە نامازدىكى مەقسەتمۇ شۇ قۇرئان ئوقۇشتەك تۇيۇلىدۇ. ئەمدى ئەمەلىيەتمۇ شۇنداكەن. قۇرئان ئوقۇلمىغان ناماز ناماز بولمايدۇ. ناماز ئوقۇشتا قۇرئان ئوقۇش ئەڭ مۇھىمى. شۇڭا بۇ قۇرئاننى كۆپ ئوقۇش ئارقىلىق بىز ئاللانى تونۇيدىكەنمىز. ئەمدى ئاللانى، ئاللا، ئەلۋەتتە، بىر ئىنساننى ئۆزىنىڭ تونۇشتۇرۇشى ئەڭ ياخشى بولغاندەك، ئۆزى بىلەن يېقىنلاشقان چاغدا. ئاللانىمۇ ئۆزىنىڭ سۆزى ئارقىلىق تونۇش ئەڭ ياخشى بولىدۇ ئەمدى. بۇنى قانداق تونۇيمىز دېگەندە، قانداق بولغاندا ئەڭ مۇكەممەل تونۇيمىز دېگەندە، بەزى ئايەتلەرگە ئاساسلىنىپ تۇرۇپ، ئەڭ بۇ تونۇش جەھەتتە ئەمدى بەك بۇ قىسقىچە تونۇشتۇرۇشىمىزغا توغرا كېلىدۇ. يۇقىرى دەرىجىلىك ھەمدە ھەممە جەھەتتىن نېمە قىلساق، ئاللانىڭ ئىسىم سۈپەتلىرى بار، شۇنىڭ ئارقىلىق ئاللانى تونۇشتۇرىدىغان كىتابلار نۇرغۇن يېزىلدى، ھەممىسى شۇنداق توغرا ئاللانى تونۇشتۇرغان كىتابلار. ئەمدى ئۇنى ئوقۇشقا نۇرغۇن ئادەملەر ئېرىنىشى مۇمكىن ياكى بەك زور ھەجىملىك بولغانلىقتىن، ئۇنىڭ بىلەن يەنىلا ھېلىقى ياخشى چۈشەنچە ھاسىل قىلالماي، مانا قۇرئاننىڭ ئۆزى بىلەن چۈشەنگەندە تېخىمۇ ياخشى. چۈنكى مەقسەت قۇرئاننى چۈشىنىش ئارقىلىق ئاللانى چۈشىنىش. مەسىلەن، ئاللانى ئۇ ھالدا خۇسۇسىيىتىنى قانداق چۈشىنىمىز دېگەندە، يەر يۈزىدىكى، مانا، سۈرە ھەدىدنىڭ 22-ئايىتىدىمۇ، يەر يۈزىدىكى بارلىق ھادىسىلەر ۋە ئۆزۈڭلار ئۇچرىغان مۇسىبەتلەر بىز ئۇلارنى يارىتىشتىن بۇرۇن لەۋھۇل مەھپۇزغا يېزىلغان. بۇ گۇمان يوقكى ئاللاغا ئاساندۇر دەيدۇ. بۇ يەر يۈزىدىكى پۈتۈن ھادىسىلەر ۋە بىز ئۇچرىغان مۇسىبەتلەر بىزنى يارىتىشتىن بۇرۇنلا لەۋھۇل مەھپۇزغا يېزىلىپ بولغان دېمەكچى ئاللا. بۇ ئىنساننىڭ ئەقلى، ئەلۋەتتە، بۇنى قوبۇل قىلالمايدۇ. شۇنى قوبۇل قىلدۇرۇشىمىز كېرەك بىز قۇرئان ئارقىلىق. يەنى ئاللا نۇرغۇن يەردە، ئاللا خالىغان بەندىسىنى ھىدايەت قىلىدۇ، خالىغان بەندىسىنى توغرا يولغا باشلايدۇ، خالىغان بەندىسىنى ئازدۇرىدۇ، خالىغان بەندىسىنى باي قىلىدۇ، خالىغان بەندىسىنى كەمبەغەل قىلىدۇ دېگەندەك، خالىغان بەندىسىگە پادىشاھلىقنى بېرىدۇ، خالىغاندىن تارتىپ ئالىدۇ دېگەندەك، بۇ سۈپەتلىرى بەك جىق ئەمدى بۇ. بۇ قاندا مەسىلە، بۇ قاندا ئادالەت بولىدۇ، قاندا بولغاندا بۇنىڭدا ئىنسان بۇ نېمىنى ئۆز كونتروللۇقىدا ياشىماي، شۇ پەقەتلا بۇرۇنقى بۇ ئايەتتىن، مەسىلەن، مۇشۇ ئايەتتە ھەممە ئىش ئالدىن يېزىلىپ بولغان بولسا، ئۇنىڭ ھەرىكەت قىلىشنىڭمۇ، نېمە قىلىشنىڭمۇ پايدىسى يوقكەنغۇ دەپ ئويلاپ قېلىپ، بۇ قۇرئاننى چۈشىنىشتە، ھەتتا قۇرئانغا شەكلىنىپ قالىدىغان، ئىشىنىشتىن ئىشەنمەسلىككە بولغان، ھېلىقى چۈشەنچىسى ئېشىپ كېتىدىغان، ئىشەنمەسلىككە بولغان، ئىشەنمەسلىك تەرەپدارى بولغان ئاساستا ئوقۇش نېمىسى كۈچىيىپ، شەيتاننىڭ ئازدۇرۇشى بىلەن قۇرئاندىن يىراقلىشىش پەيدا قىلىپ قويىدىغان ھادىسىلەر جىق كۆرۈلگۈلۈك. شۇڭا بىز بۇ يەردە ئاللانى، بىز ئاللانى شۇنداق بىر بارلىقىغا ئىشەندۇق. مۇشۇ دۇنيانى، ئاسمان زېمىننى ئاللا ياراتقانلىقىغا ئىشەندۇق. ئۇنىڭدىن كېيىن بىز ئاللانى چۈشىنىشتە ئادىللىقىنى، قۇرئان ئارقىلىق ئادالەتنى، ياخشىلىقنى ياخشى كۆرىدىغانلىقىنى، يامانلىقنى، زۇلۇمنى ئۆچ كۆرىدىغانلىقىنى، دۈشمەن كۆرىدىغانلىقىنى ئاللا ئالدىن دەپ قويدى. مۇشۇ ئاساستا ئاللا ياخشىلىقنى خالايدىغانلىقىنى، يامانلىقنى خالىمايدىغانلىقىنى، بۇنى ھېس قىلالايمىز. ئۇنىڭدىن كېيىنچۇ دېگەندە، بۇ ھەممە ئىشنى ئاللا ئالدىن بېكىتىپ بولالامدۇ دېگەننى، بۇنىڭغا ئۆزىمىزنى ئىشەندۈرۈش ئۈچۈن، بىز، مەسىلەن، بۇ دۇنيادىكى، مەسىلەن، فىلىملەرنى دەيلى، بىر كىنو رېژىسسورى شۇ كىنونىڭ ھەممە يېرىنى يېزىپ، شۇنى ھەتتا قۇراشتۇرۇپ ئەمدى جەمئىيەتكە كۆرسىتىدۇ ئەمدى ئۇ فىلىمنى. خۇددى شۇنىڭغا ئوخشاش، ئۇنىڭغا نىسبەتەن، ئۇ بىر رېژىسسورنىڭ شۇ كىنونى ئىشلەشكە نىسبەتەن، بىر يازغۇچىنىڭ ياكى شۇ كىنونى يېزىپ، شۇنى بىر قىلىشىغا نىسبەتەن، ئاللانىڭ بۇ دۇنيانى ئۇ ھالدا كونترول قىلىشى ئۇنىڭدىنمۇ ئاسان ئەمەلىيەتتە. ئۇنى ئەقلىمىزگە قوبۇل قىلساق. لېكىن بۇنى ئەقىلنىڭ قوبۇل قىلمىقى، بۇنداق بولغان چاغدا ھەممە ئىش ئالدىن بېكىتىلگەنمۇ دېسەك، ئاللا يەنە دەيدىكى، كىم زەررىچىلىك ياخشى ئىش قىلىدىكەن، ئۇنىڭ مۇكاپاتىنى كۆرىدۇ، زەررىچىلىك يامان ئىش قىلىدىكەن، ئۇنىڭ جازاسىنى تارتىدۇ. يەنى قولىڭىزدىن كېلىشىچە ياخشىلىق قىلىشقا بۇيرۇۋاتىدۇ بىزنى، ئەمەل قىلىشقا بۇيرۇۋاتىدۇ ھەر خىل ئەمەللەردە. بۇ ئايەت بىلەن بۇ ئايەت ئىككىسى بىر-بىرىگە زىت كەپ قالامدۇ دېگەندە، زىت كەلتۈرسەك، زىت كەپ قالىدۇ. زىت كەلتۈرمەسلىكىمىز كېرەك بۇنى. زىت كەلتۈرمەي ئاللانى تونۇشىمىز كېرەك. چۈنكى ئاللانى بىز بىر يۆنىلىشتىلا تونۇۋالساق بولمايدۇ. ئاللانى بىز پۈتۈن دۇنيانى، يۇلتۇزلىرىنى، دۇنيادىكى قۇمدىن جىق دەيدۇ يۇلتۇزلىرىنى ئەمدى. يۇلتۇزلىرىنى يەر شارىدىن چوڭ دەيدۇ، دۇنيادىكى قۇمدىن جىق دەيدۇ ئەمدى. شۇنچىلا يۇلتۇزلىرىنى ياراتقان ئاللا بۇ يەر شارىدىكى بۇ ئىشلىرىنى مۇشۇنداق قىلالايدۇ. يەنە بۇنداق قىلالاش بىلەن بىرگە، بۇ قىلىشنى بىزگە ئاز تولا ئەركىنلىكنى بەرگەن ئاساستا. چۈنكى بىزنى ئاللا ئىنساننى ياراتتى، بىز ئىنساننى سىنايمىز دەيدۇ ئاللا. بۇ سىنايدىغان بولغانلىقى ئۈچۈن، بۇ سىناقتا ئاللانى بىز مانا ئويلاپ باقىمىزدە، بۇنىڭدىنمۇ مۇشۇ دۇنيادىكى مۇشۇ ھالەتتىنمۇ ياخشى بىر سىناق ھالىتىنى بىز تەسەۋۋۇر قىلالمايدۇ بىزنىڭ كاللىمىز. تەسەۋۋۇر قىلساقمۇ، ھە، قانچە تەسەۋۋۇر قىلىپ باقساقمۇ، مۇشۇ ئاللانىڭ ياراتقىنى، مۇشۇ ئىنسانلارنى مۇشۇ ھالەتتە ياراتقىنىدىنمۇ ياخشى بىر سىناق ھالىتىنى ئىنسان مېڭىسى تەسەۋۋۇر قىلالمايدۇ. ئاللا مۇشۇنداق ئەڭ مۇكەممەل بىر سىناش ھالىتىنى ياراتتى. ئاللا بىر ياراتقۇچى بولۇش سۈپىتى بىلەن يارىتىشنى ئىرادە قىلدى. ئەلۋەتتە، مۇشۇنداق مۇكەممەل بىر سىستېما ئارقىلىق سىناشنى يولغا قويدى. يەنە ئاللا سۈرە ھەجدە دەپ قويدى، سۈرە سەجدە سۈرىسىدە دەپ قويدى بۇ يەردە. 14-ئايىتىدە، ئەگەر بىز خالىساق، ھەر بىر كىشىگە ئەلۋەتتە ھىدايەت بېرەتتۇق. لېكىن مېنىڭ ھۆكمۈم بېكىپ كەتتى. مەن چوقۇم جىنلار ۋە ئىنسانلار ھەممىسى بىلەن جەھەننەمنى تولدۇرىمەن. بۇ يەردە دەيدىكى، ئاللا، مەن ئىنسانلار، جىنلار ھەممىسى بىلەن جەھەننەمنى تولدۇرىمەن دەيدۇ. بۇ يەردە مېنىڭ ھۆكمۈم بېكىپ كەتتى دەيدۇ. بۇ جەھەننەمگە كىرىدىغان ئادەمنىڭ ناھايىتى كۆپلۈكى بۇ يەردىچۇ. يەنە بىر ئايەتتە، مەسىلەن، سۈرە زۇخرۇفنىڭ ئايىتىدە باركى، ئەگەر ئىنسانلار ھەممىسى بىر مىللەت بولۇپ قالمايدىغان بولسا، مەرھەمەتلىك ئاللانى يالغانغا چىقارغان كاپىرلارنىڭ ئۆيلىرىنى، ئۆگزىلىرىگە چىقىدىغان شوتىلىرىنى كۈمۈشتىن، ئالتۇندىن قىلىپ بېرەتتۇق دەيدۇ. دېمەك، بۇ يەردە دەيدىكى، ھەممە ئادەم كاپىر بولۇپ كەتمەيدىغان بولسا، شۇ ئاللانى يالغانغا چىقارغانلىرىنى شۇنداق باياشاتچىلىققا ئېرىشتۈرۈۋېتىدىغانلىقىنى. مانا بۇ ئايەتكە ئاساسلىنىۋېلىپ نېمە ئىشلار كېلىپ چىقتى دېسەك، بۇرۇن بىز تىرىشمايدىغان، زادى كاپىرلار، بۇ دۇنيا كاپىرلارنىڭ، ئاخىرەت بىزنىڭ دەيدىغان، بۇ دۇنيادا شۇ كاپىرلارغا ئاللا مۇشۇنداق باياشاتچىلىقنى بېرىشنى، بىزنىڭ ئاخىرەتنى بىزگە بېرىشنى، دۇنيانى كاپىرغا بېرىشنى ئاللا تەقدىر قىلغان دەيدىغان ئاشۇنداق ئاڭلا كېلىپ چىقتى. بىز مۇشۇ ئايەتلەرگە ئېسىلىۋېلىپ، بۇنداق كۆز قارىساقمۇ بولمايدۇ. بىزنى ئاللا بۇ دۇنيادىمۇ ھۆكۈمران قىلىشنى ۋەدە بەرگەن ئايىتىم بار. يەنى بىر ئايەتنىلا ئوقۇپ، سەن ئۇ بويىچە ھۆكۈم قىلساڭ بولمايدۇ. يەنە ئۇنىڭغا باشقا ئايەتلىرىمۇ بار. بۇ ھەممىسىنى بىر يەرگە ئەكېلىپ ئوقۇغاندىن كېيىن، ئۇندىن كېيىن توغرا بىر مەنا چىقارغىلى بولىدۇ. شۇنداق مانا. شۇ ھەممىسىنى بىرلىكتە چۈشىنىشىمىز كېرەك. بىرلىكتە ھەم بىز ھېلىقى بىر ئىنسانمۇ، بىز دۇنيادا نۇرغۇن ئىنسانلار بار. ھەممىمىزنىڭ خۇي-مىجەزى ھەر خىل. بىر ئانىدىن 10 بالا تۇغۇلغان بولسا، 10 خىل خۇي-مىجەزلىك بولىدۇ، بىر خىل بولمايدۇ. بارماق ئىزى ئوخشىمىغاندەك، دۇنيادا ئوخشاشلىق دەيدىغان نەرسە مەۋجۇت ئەمەس. ھەممىسى ئۆزىگە خاس بىر خاسلىق بىلەن بار. شۇڭا بىز دۇنيانى بىر ھالەت بىلەنلاكى، بىر خىل كۆز قاراش بىلەنلا چۈشىنىشتىكى ئېسىلىۋالساق، بىز چۈشىنەلمەيمىز. بۇ دۇنيانى بىز كەڭ دائىرىلىك، ھەم مەسىلەن، دۇنيا ئاللا ئاخىرەتنى جىق يەر تەسۋىرلەپ قويدى. ئاخىرەتتە بەزى كاپىرلارنىڭ، ۋاي، بىز زادى زالىمتۇق، بىز زادى مۇشۇ ئاخىرەت، قىيامەت كەلگەن چاغدا بىز غەپلەتتە قاپتۇق، بىز زالىملىق قىلدۇق، زادى بىز زالىمتۇق، بىزگە بۇ ئازابقا تېگىشلىك بولدى دەپ قوبۇل قىلىدىغانلىقى، بەزىلىرىنىڭ قەتئىي قوبۇل قىلغىلى ئۇنىمايدىغانلىقى، بىز نېمىشقا بۇ ئازابقا دۇچار بولىمىز دەپ تۇرۇۋالىدىغانلىقى. ھەر خىل ئىنسانلار بار. بەزىلىرىنىڭ بىز ھەتتا بىز يەتىگەنلا تۇردۇق دەيدۇ، مەسىلەن، قىيامەت كۈنى. بەزىلىرى بولسا ئەڭ توغرا سۆزلەيدىغانلىرىمۇ بۇ دۇنيادىكى ھەقىقەتنى ئىنكار قىلىدۇ ئەمدى. شۇ مۇشۇنداق ئىنسانلار، بەزىلىرى ھەقىقەتنى قوبۇل قىلىدىغانلارمۇ بار شۇ كاپىرلارنىڭ ئىچىدىمۇ. شۇنىڭ ھەممىسىنى قىيامەت كۈنىدىكى ئەھۋاللىرىنى سۆزلەپ قويدى ئاللا. بۇ سۆزلەپ قويغىنى نېمە دېسە، قىيامەت تېخى بولمىدى. ئۇ ئەھۋاللارمۇ يۈز بەرمىدى، لېكىن قۇرئاندا ئاللا سۆزلەپ بولدى بۇنى. شۇ ئەھۋاللار قانداق بولىدۇ دېسەك، ئاخىرەتتە چوقۇم يۈز بېرىدۇ. مەسىلەن، ئاخىرەتتە بىر ئادەمنىڭ جەننەتنىڭ ئوتتۇراپ، يەنە بىر دوستىنى دوزاخنىڭ ئوتتۇرىدا كۆرىدىغانلىقى. مېنى ئازدۇرغىلى تاس قاپتىكەنسەن، ئەگەر مەرھەمەتلىك ئاللا مېنى ساقلىمىغان بولسا، مەنمۇ دوزاختا ھازىر بولغانلىرىدىن بولاپ قالىدىكەنمەن دەيدۇ، مەسىلەن، شۇ ئادەم. شۇ ئىشلار بولمىدى، لېكىن چوقۇم بولىدۇ. نېمىشقا دېگەندە، شۇ ئىشلىرىنىمۇ ئاللا قىيامەتتىن كېيىن، قىيامەت ۋاقتىدا بولىدىغان ئىشلىرىنىمۇ نۇرغۇن تەسۋىرلەپ قويدى. بۇ بولامدۇ دېسەك، چوقۇم يۈز بېرىدۇ. يەنى ئاللا سۇبھانەھۇ تائالا، يەنى ئاشۇ بىر سېنارىيەنى يازدى، كىنونىڭ سېنارىيىسىنى، لەۋھۇل مەھپۇزدا. لېكىن سىز قايسى رولنى ئېلىڭ؟ سىز جەننەتكە كىرىدىغان رولنى ئالامسىز؟ جەننەتكە كىرىش ئۈچۈن شۇ ياخشى ئىبادەتلەرنى قىلامسىز، ئەمەللەرنى، شۇنداقمۇ يا؟ شۇنداق. ياكى بولمىسا كاپىرنىڭكى ئىشىنى قىلىپ، ئاشۇ كاپىرلاردىن بولامسىز؟ بۇ سىزنىڭ ئۆزىڭىزنىڭ تاللىشى دېمەكچى. تاللاش بەرگەن ئاساستا قويۇپ قويدى. چۈنكى تاللاشنى بەرمىسە، سىناق بولماي قالىدۇ. شۇنداق، شۇنداق. ئاللا، چۈنكى ئاللا، بىزمۇ بىر دۇنيادا ھەممە نەرسىنىڭ ياخشىسىنى تاللايمىزچۇ. بىزگە ئاللا ئۆزىدىن بولغان روھنى پۈۋلىگەن. بىز ئاللا بىزنى ھەتتا بۇرۇن ياراتقان پەرىشتىلەردىن ئۈستۈن قىلىپ، پەرىشتىلەرنى بىزگە سەجدە قىلىشقا بۇيرۇغان. بىزنى ئاللا شۇنداق ھەممە مەخلۇقاتلاردىن ئۈستۈن ياراتقانلىقىنى سۆزلەپ قويدى. شۇنداق بولغانلىقى ئۈچۈن بىزنىڭ ئىچىمىزدىنمۇ ئەڭ ياخشىلىرىنى تاللايمىز دەپ. دۇنيادا بىز قايسىڭلارنىڭ ئەڭ ئەمەللىرىنىڭ ئەڭ ياخشى ئىكەنلىكىنى سىناش ئۈچۈن بىز دۇنيادا سىلەرنى ھەر خىل مىللەت ئۇرۇق قىلدۇق دەيدۇ. قايسىمىزنىڭ ئەڭ ياخشى ئەمەل قىلغانلىقىمىزنى سىنىماقچى ئىكەن ئاللا بۇ يەردە. يەنى ئۆلۈمنى ۋە ھاياتنى يارىتىشىمدىكى سەۋەب سىلەرنىڭ قايسىڭلارنىڭ ياخشى ئەمەلنى قىلىدىغانلىقىڭلار. ھە، قايسىڭلارنىڭ ئەڭ ياخشى ئىكەنلىكىنى سىنىماق دەيدۇ. سۈرە تابارەكنىڭ ئىككىنچى ئايىتىمۇ شۇ؟ بۇ دېمەك، مۇشۇنداق ئايەتلەر سىناق دېمەكچى. ھە، شۇ سىناق. بۇ دۇنيادا سىنالماي تۇرۇپ سىلەر جەننەتكە كىرىشنى ئويلامسىلەر دەپ ئايەتلەر بار. مەسىلەن، چوقۇم سىنايمىز دەپ. سىلەر ئىشەندۇق دەپ قويۇشلارنى سىنالمايمىز دەمسىلەر دەپ ئايەتلەر بار. شۇ دېمەك، بۇ سىنىلىمىز، سىناق بولغان ئىكەن بۇ. مەسىلەن، ئۇنداق دېسەك، بۇ باياشاتچىلىق پەيغەمبەرلەرنىڭ كۆپىنچە پەيغەمبىرىمىزنىڭ ئۆزى ئانىسىدىن، دادىسىدىن يېتىم قالغان بىر يېتىم، مەسىلەن. ئاللا شۇنى ئەڭ ياخشى كۆرگەن بىر پەيغەمبەر تۇرۇقلۇق. ئۇنداق دېسەك، بەزىلەر دەيدىكى، بىر كىچىك بالىنىڭ، مېنى ئۆز ۋاقتىدا ۋەتەندە 12 ياشلىق بىر بالىنىڭ سورىغان سوئالى بار مەندە. دېدىكى، ئۇ زامان پەيغەمبەرنى ئاللا شۇنداق ئۈستۈنلۈكنى بېرىپتۇ، ئۇنى تاللاپ ئۈستۈنلۈكنى بېرىپتۇ. بۇ ئىنسانلارغا نىسبەتەن ئۇ پەيغەمبەرلەرنى ئاللا تاللىغاندىن كېيىن ئۇلارغا ئۈستۈنلۈكنى بەرگىنى، ئىنسانلارغا باشقا ئەمەللەرنى قىلغۇزۇپ ئۈستۈنلۈكنى بېرىش، بۇ ئادالەتسىزلىك ئەمەسمۇ؟ پەيغەمبەرلەر ئۇ چاغدا پەيغەمبەرلىكنىلا بېرىپ قويغاندىكىن، ئۇلار ئەلۋەتتە ئاللاغا ياخشى قۇلچىلىق قىلىدۇ. بۇ ئىنسانلار بىلەن پەيغەمبەرلەرنىڭ ئارىسىدىكى بىر ئادالەتسىزلىك ئەمەسمۇ دەپ سورىدى-دە، بىر كىچىك 12 ياشلىق بالا. بۇ سوئال مېنى سەل گاڭگىراتتى. شۇنداق قايلىساق، چۈنكى ئىنسانلارنىڭ ئېڭىدا پەيغەمبەرلەرنى سىنىمايلام، ئۇنى پەيغەمبەر قىلىپ ياراتقاندەك بىر ھالەت شەكىللىنىپ قالىدۇ. شۇ ئەمەلىيەتتە ئۇنداق ئەمەس. پەيغەمبەرنىڭ ھەممىسى پەيغەمبەر بولۇش جەريانىدا شۇ ئاللانىڭ سىنىقىدىن ئۆتۈش ئارقىلىق پەيغەمبەر بولغان. بۇ پەيغەمبەرنىڭ بولۇشىنى ئاللا پۈتۈۋەتكەن. ھەم ئۆزى ئەمەل قىلغان، ھەم ئۆرنەك ئۆزىنى، ئۆزىگە شۇ ئاشۇنداق تەپەككۇر قىلىش ئارقىلىق ئۆزىنى تونۇش پۇرسىتىنى يارىتىپ بەرگەن. ئۇ پۇرسەتنى شۇ پەيغەمبەرلەر چىڭ تۇتقان، يەنى شۇ ئادەم ئىنسانغا ئوخشاش ياشاپ تۇرۇپ، زور قىيىنچىلىقلار، شەيتاننىڭ ئازدۇرۇشلىرىغا دۇچ كەپ تۇرۇپمۇ، شۇ سىناقلاردىن ئۆتەلىگەن ئۇلار. ئۇلىمۇ بىزدىنمۇ قاتتىق سىنالغان. ئادەتتىكى ئىنسانلاردىنمۇ قاتتىق سىنالغان. لېكىن رىۋايەتلەر، نۇرغۇن كىتابلار قانداق قىلىدۇ دېسە، ئۇنى سىنالمىغاندەك بىر ھالەتتە تەسۋىرلەۋېتىدۇ. ئۇ خۇددى پەرىشتىلەر بىلەن داۋاملىق كۆرۈشۈپ تۇرىدىغان، ئاللا بىلەن ھەتتا داۋاملىق سۆزلىشىپ تۇرىدىغان، ئاللا بىلەن سۆزلەشكەنلىرىمۇ، ئاللا بىلەن سۆزلەشكەنلىرىدىمۇ بىر خىل، مەن زادى ئاللاغا سۆزلىشىۋاتامدىم قانداق دېگەن بىر شۈبھە چۈشۈگەن ھالەتتە سۆزلىشىدۇ ئاللا بىلەن. ئۇلار ھەرگىز قەتئىي سىنالمايلام، ئاللا بىلەن بىۋاسىتە كۆرۈشكەندەك، ئەمدى ھەممە ئاخىرەتلەرنى، جەننەت دوزاخنى كۆرۈپ چۈشۈپ، مەسىلەن، قىلغاندەك، ئۇنىڭدىن كېيىن ئىبادەت قىلغاندەك ماندا بىر ھالەت يوق ئۇلىدىمۇ. بىزدە نۇرغۇن رىۋايەتلەردە، نۇرغۇن گەپلەردە شۇ خىل ھالەتكە كەلتۈرۈپ قويغانلىق. شۇ خىل ھالەتتە ئۇ پەيغەمبەرلەرنى بەك ئۈستۈن كۆتۈرۈۋېتىپ، ئۇلىنى ھەتتا ئاللانىڭ ئوغلى دېگەندەك، پەرىشتىدىن، ئۇلىنى ئاساسىي بىر ھېلىقى ئاللاغا بەك يېقىن قىلىۋېتىپ، مەدھىيلەپ، شۇنىڭ بىلەن بۇ ئۆزىنىڭ ئاللانىڭ ھېلىقى يەككە يېگانىلىكى، ئاللانىڭ شېرىك كەلتۈرۈش توغرىسىدىكى ئايەت بەك قاتتىق ئەمدى. بۇ شېرىكنى ئاللا قەتئىي كەچۈرمەيدىغانلىق. چۈنكى ئاللاغا شېرىك بولالايدىغان مەۋجۇدات مۇمكىن ئەمەس، يوق. شۇلىنى ئاللانىڭ سۆزىنى ئاڭلىغاندىمۇ ئۇلىنىڭ سۆزىنى بەك ئاڭلايدىغان، ئۇلىدىن، ئاللادىن قورققاندىنمۇ بەك قورقۇش ھېس قىلىدىغان، ئۇلىنى ماختاشتىن ئايرىلىپ قېلىشنى، ئاللانى ماختاشتىن ئايرىلىپ قېلىشتىنمۇ قورقۇنچ ھېس قىلىدىغان، ئۇلىنى ماختاپ، ئۇلىنى كۆتۈرۈپ سۆزلەشنىدىن ئايرىلىپ قېلىشتىن. ئاشۇنداق قورقايدىغان بىر ھالەت شەكىللىنىپ كەتكەن. بۇ شېرىكتىن ساقلانماسلىقنىڭ، شېرىككە يېقىنلىشىپ قېلىشنىڭ ئەڭ يېقىن بىر يولى ئەمدى. بىر ھېلىقى ئوتلاققا بىر قوي كەلسە، ئۇ ئېتىزلىققا چىرىپ قېلىش ئېھتىمالى ئېتىزلىقنىڭ يېنىغا كەلسە بەك يېقىن ئەمدى. بىر ئادەمنىڭمۇ ئۇنى كۆرسىتىپ قويدىغۇ، مەسىلەن، خىرىستىيانلار شۇنداق قىلغان. شۇ. ئۇنى مەدھىيلەپ، ئۇنى ئاللا دېگەن، مەسىلەن، شۇ ئەيسا ئەلەيھىسسالامنى، شۇنداقمۇ؟ ياكى بولمىسا ئاللانىڭ ئوغلى دېگەن، ئاللاغا شېرىك قىلىۋالغان، ئاللانىڭ ئۆزى دېگەن نېمىسى بار. يەھۇدىيلار پەيغەمبەرلەرنى ئۆلتۈرگەن، شۇنداقمۇ؟ ئۇنى چۈشۈرۈپ، لېكىن ئۆلۈپ كەتكەندىن كېيىن يەنە ئۇلۇغلىغان. بىر ئۆرنەك بولمايدىغان، ئۇسۋەتۇل ھەسەنە دەيدۇ، شۇنداقمۇ؟ ئەڭ ياخشى ئۆرنەك پەيغەمبەر رەسۇلۇللا، شۇنداققۇ؟ شۇنداق. ئۇ رەسۇلۇللا ئەگەر بىزگە ئۆرنەك بولالمىسا، بىر ئىنسان بولالمىسا، بىز ئۇنىڭدىن قانداق ئۆرنەك ئالىمىز؟ شۇنداقمۇ؟ شۇنداق. شۇڭلاشقا، باياتىن سىز دېگەن نېمە دېمەي، مانا، ئاللا بىزنى سىناق ئۈچۈن، شۇنداقمۇ؟ مۈلۈك سۈرىسىنىڭ 2-ئايىتى ئىكەن. ئۇ سىلەرنى قايسىڭلارنىڭ ئەمىلىنىڭ ئەڭ ياخشى ئىكەنلىكىنى سىناش ئۈچۈن ئۆلۈمنى ۋە تىرىكلىكنى ياراتقان زاتتۇر. ئۇ غالىب كەلگۈچىدۇر، مەغپىرەت قىلغۇچىدۇر. دەپ باياتىن مەن تابارەك سۈرىسى دەپ قويۇپتىم، مۈلۈك سۈرىسىدىكەن، 2-ئايەتتە. دېمەك، مانا شۇنىڭدىن دەپ قويايلىق، شۇ ئاللانىڭ دېگىنىدەك بىزنى بۇ دۇنيانى يارىتىشى ئاللانىڭ، ھەممىسى ئاللانىڭ ئىنسانلارنى سىناش ئارقىلىق ئادالەتنى بەرپا قىلىش ئۈچۈن بۇ ئادالەتسىزلىككە تولغان بىر دۇنيانى ئاللا ياراتتى. بۇنى مۇشۇ ئادالەتسىزلىكنىڭ ئىچىدە يۈرگۈزۈۋاتىدۇ. لېكىن بىزنى ئادالەتكە بۇيرۇغلۇق. ئادالەتسىزلىك يوقمۇ دېسەك، بەزىمىز ئېگىز، بەزىمىز ئورۇق، بەزىمىز سېمىز، بەزىمىز باي، بۇ ئادالەتسىزلىك. لېكىن ئاللا ئادالەتسىزلىك قىلىڭ دەپ ياراتمىدى. يا، ئادالەتسىزلىكنى چەكلەۋاتىدۇ، ئادالەتنى بەرپا قىلىشقا بىزنى بۇيرۇۋاتىدۇ. ئادالەتلىك بولۇڭلار، دۈشمىنىڭ لېكىن بۇ ئادالەتسىزلىكنىچۇ دېسە، ئاللا ياراتقان ئادالەتسىزلىك بۇ. ئاللا پەيدا قىلغان ئادالەتسىزلىك. لېكىن ئىنساننىڭكى، ياراتقان ئىنساننىڭ خۇسۇسىيىتىدە ھەم ئۇنى ۋەيران قىلىش ياكى بولمىسا ئۇنى گۈللەندۈرۈشتىن ئىبارەت خۇسۇسىيەت بار. خۇسۇسىيەت بار. شۇنداقمۇ؟ ئىنسان ئۆزى قىلدى، يەنى ئۆزىنىڭكى قىلغان ئەسكىلىكلىرى تۈپەيلىدىن، زۇلۇملىرى تۈپەيلىدىن بۇ دۇنيا شۇنىڭغا تولاپ كېتىگلىگەن ئۈچۈن. شۇنداق. مەسىلەن، مۇشۇ ئاللا ياراتتى دېسەك، مەسىلەن، مۇشۇ زۇلۇمنى، مۇشۇ خالىغان بەندىسىنى باي قىلىدىغان، كەمبەغەل قىلىدىغانلىقىنى دېدى ئاللا. ئاللا ياراتقىنى دېدى. مەسىلەن، يامانلىقنىمۇ ئاللا ياراتقىنى، ئۆزىنىڭ ياراتقانلىقىنى دەيدۇ. يامان ئويلىرىنى، يامان ئىشلىرىنى. بۇنى ئاللا ياراتتىمۇ دەيدۇ. راست، بۇ ئاللا ياراتمىسا ئۆزلۈكىدىن بولاپ قالمايدۇ بۇ. ئاللا ياراتتى دېسەكمۇ بولىدۇ. قايلىساق، بۇنى ئاللا ياراتتى دېمىسەكمۇ بولىدۇ. بۇنى ئاللا ياراتتى دەپ چۈشەنسەكمۇ بولىدۇ. ئاللا، ئەمەلىيەتتە ئاللا ياراتتىمۇ دېسەك، ئاللا ياراتمىدى، شۇ ئىنسانلار شۇ يامانلىقنى پەيدا قىلدى. ئاللا، مەسىلەن، ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپلا ياخشىلىقنى بۇيرۇدى. ئۇ ئىنسانلار پەيدا قىلغان بولسىمۇ، يەنە ئۇ قانداق بولىدۇ؟ شۇ پەيدا قىلىدىغان ئىنساننى ئاللا ياراتقاندىكىن، ئۇ ئاللا ياراتقان دېسەكمۇ بولاۋېرىدۇ بۇ يەردە. ئەمەلىيەتتە ئۇ چاغدا ئىمتىھان نېمىسى نەگە كېتىدۇ ئۇ چاغدا؟ شۇ ئاللا، مەسىلەن، ئاللا زۇلۇمنى قىلسا، زۇلۇمنى قىلسا، ئۇ بىز قىلمىدۇق ئۇنى، ئاللا بىزنى شۇنداق ياراتقاچقا، بىز شۇڭا شۇنداق قىلدۇق دېۋالسا قانداق قىلىسىز ئۇ چاغدا؟ ئۇ چاغدا شۇنداق دېۋالماسلىق ئۈچۈن، مەسىلەن، سۈرە ئەھرافنىڭ 50-ئايىتى ئاللا دەپ قويدىكى، ئۇلىمۇ دەيدىكەن. ئۇلار قىيامەت كۈنى دەيدىكەن-دە ئۇ ئىنسانلار، ئى ئاللا، بىز پەقەت بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىز ئازغۇنكەن، بىزنىڭ پەقەت ئۇلارنىڭ ئەۋلادى بولاپ قالغان يېرىمىز بار، ئۇلارنىڭ گۇناھى تۈپەيلىدىن بىزنى ئازابلامسا دەيدىكەنمىزچۇ. سۈرە ئەھرافتا چىقىدۇ بۇ. ئاللا شۇنداق دېمىسۇن دەپ ئىنسانلارنى ئايەتتە ئانداق بايان قىلىپ قويغانلىق. ئۇنداق دېگەندىكىن ئاللا نېمە دەي؟ ئاللا ئىنسانلارنىڭ ھەممىسىنى بىر قېتىم ئادەم ئاتىمىزنىڭ پۇشتىدىن چىقارغانلىقىنى، ئۆزىنى تونۇتقانلىقىنى، مەن سىلەرنىڭ نېمەڭلار دېگەندە، ھەممىمىز سەن بىزنىڭ رەببىمىز دەپ ئېتىراپ قىلغانلىقىمىزنى شۇ ئايەتتە دەپ قويدى. شۇ دېمەك، بىزنى ئاللا بىر قېتىم ئاتىمىزنىڭ پۇشتىدىن چىقىرىپ يارىتىپ، بىزنى ئۆزىنى تونۇتۇپ بولغان ۋە بىز تۆرەلگەندىن كېيىن ئاللانى تونۇش بىزنىڭ فىترىتىمىزدە، ۋۇجۇدىمىزدا بار. بۇنىڭدىن بىز يارارلىنىشنى ئەقلىمىز ئارقىلىق يا بۇ ئاساستا ياشاشنى ياكى بۇنىڭ، مۇشۇنىڭغا بويسۇنغان، ئاللاغا بويسۇنغان ياشاشنى ياكى ئاللاغا بويسۇنۇشتىن يىراق ئۆزىمىزنىڭ خاھىشى بويىچە ياشاشنى تاللاپ قالىمىز بىز. بۇ تاللاش يوشۇرۇن ئىچىمىزدە بولىدۇ. بۇنى بەزى ئېتىراپ قىلىمىز، بەزى ئېتىراپ قىلمايمىز، بەزى بۇ توغرىلىق سۆزلىشىشنى ياقتۇرمايمىز. ھەر خىل يوللار بىلەن بۇنى ئېتىراپ قىلمىغىنىمىز بىلەن ئەمەلىيەتتە شۇنداق بولىدۇ. مەلۇم ئىش بولماستىن سەۋەبسىز بىر ئىش بولمايدۇ دۇنيادا. ئىنسانلارنىڭ ھالىتىدە، يارىتىلغان مەخلۇقاتلارنىڭ ھالىتىدە سەۋەب بىلەن ھېكمەت، بۇ سەۋەب دېگەن شۇ ھېكمەت بىلەن بولىدۇ ھەممە ئىش، ئىلىم بىلەن، مەنتىقى بىلەن. بۇ ھالەتتە شۇ بىزنى ئاللا ئاشۇنداق ئاش ۋاقىتتىلا ئۆزىگە گۇۋاھ قىلىپ بولغانلىقىنى. شۇڭا بىز ئاخىرەتتە ئۇنداق دېسەك، سەن مېنى تونۇيتتۇڭ، تونۇپ تۇرۇپ، ئۆزەڭ يەنە شۇ تونۇيدىغان، مېنى ئېتىراپ قىلغانتىڭ. نېمىشقا سەن شۇنى، شۇ تونۇشۇڭ ئارقىلىق ماڭا يېقىنلاشمىدىڭ؟ چۈنكى ئۇ ئىنسان ئاللانى خالىمىغانىكەن، ئاللامۇ ئۇ ئىنساننى خالىمايدۇ. خالاش دېگەن گەپنىمۇ بىز بىر نۇقتىغىلام چۈشىنىۋالساق بولمايدۇ. بۇ خالاش ئاللانى خالىمايدۇ. بۇ خالاش، مەسىلەن، بىر ئادەم بىر ئايال بىلەن توي قىلماقچى بولسا، ئىككى تەرەپ خالىغان چاغدا توي قىلالايدۇ. بىر تەرەپ خالىمىسا، ئۇ توي تويمۇ بولمايدۇ. ياخشى كۆرۈش ياخشى كۆرۈشمۇ بولمايدۇ. خۇددى شۇنىڭغا ئوخشاش، ئاللا خالايدۇ، ئىنسانمۇ خالىغاندا ئاللا خالايدۇ. بەزى يەردە خالاش بىر تەرەپلىكمۇ بولىدۇ. بەزى يەردە ئىككى تەرەپلىكمۇ بولىدۇ. بۇ خالاش دېگەن گەپنىمۇ بىر نۇقتىدىنلا چۈشىنىۋالساق بولمايدۇ. شۇ ئايەتلەرنىڭ ۋەزنىگە قايلاپ، بەزى يەردە ئىككى تەرەپنىڭ خالىشى تەڭ ئېلىپ بېرىلىدۇچۇ بەزى ئايەتلەردە. بەزى ئايەتلەردە ئاللانىڭ خالىغىنى بويىچە. چۈنكى ئاللا بىر ياراتقۇچى بولۇش سۈپىتى بىلەن ئەلۋەتتە خالىغىنىنى قىلىش ھوقۇقى بار. ئاللا خالىغىنىنى قىلغۇچىدۇر دەپ ئايەتتە. خالىغىنىنى قىلىش ئەلۋەتتە ھوقۇقى. لېكىن ئۇ خالىغىنىنى يەنە بىر ئادالەت ئاساسىدا قىلىدىغانلىقىنى، مەلۇم بىر قانۇن ئاساسىدا، مۇشۇ قۇراندىن ئىبارەت بىر قانۇننى ئاساس قىلغان ئاساستا يۈرگۈزىدىغانلىقىنى بىزگە بىلدۈرۈپ قويدى. مەسىلەن، مەيەردە ئىسرا سۈرىسىدە، كىم بۇ تېز ئۆتۈپ كېتىدىغان دۇنيانى ئىرادە قىلسا، بىز دۇنيادا ئۇنىڭغا، بىز ئىرادە قىلغان كىشىگە خالىغىنىمىزنى بېرىمىز. لېكىن ئاخىرى ئۇنىڭ ئورنىنى جەھەننەم قىلىمىز. ئۇ جەھەننەمگە ئەيىبلەنگەن ۋە ھاقارەتلەنگەن ھالدا كىرىدۇ. كىم، 19-ئايىتى ئىسرا سۈرىسىنىڭ، كىم كېيىن كېلىدىغان ئۇ دۇنيانى ئىرادە قىلسا ۋە مۆمىن بولغان ھالدا ئۇنىڭ ئۈچۈن كېرەكلىك بولغان تىرىشچانلىقنى كۆرسەتسە، مانا بۇنداق كىشىلەر تىرىشچانلىقلىرى ئۈچۈن مۇكاپاتلىنىدۇ. بىز ئۇلارنىڭ ھەر ئىككىسىگە ياردەم قىلىمىز. يەنى سېنىڭ رەببىڭ دۇنيانى ئىرادە قىلغانلارغىمۇ، ئاخىرەتنى ئىرادە قىلغانلارغىمۇ ئىنئام قىلىدۇ. رەببىڭنىڭ ئىنئامىدىن ھېچكىم مەھرۇم قالمايدۇ. قارىغىنا، بىز ئىنسانلارنىڭ بەزىسىنى بەزىسىدىن قانداق ئۈستۈن قىلدۇق. يەنى بۇ يەردىكى ئاللانىڭ دېگىنىمۇ بۇ يەردە، سەن قايسىنى خالىساڭ، شۇنداقمۇ؟ شۇ. جەننەتكە كىرىدىغان يولنى تاللامسەن، ئاندا بولسا سەن جەننەتلىك ياخشى ئەمەللەرنى قىلىسەن، شۇنداقمۇ يا؟ ئۇمۇ ئۆزۈڭنىڭ ئىختىيارىدىكى يول، ئۇ يولنىمۇ ئۆزۈڭ تاللايسەن. لېكىن مۇشۇنداق بىر ئۆزۈڭنىڭ قىلىش نېمەڭ بار، شۇنداققۇ؟ شۇنداق. بۇنى بىز ساڭا ئىنئام قىلدۇق. شۇنداق. قايسىنى خالىساڭ، جەھەننەمگە كىرىمەن دېسەڭ، جەھەننەمنىڭ يولىنى شۇنداق. تۇتىسەن دېمەكچى، شۇنداققۇ؟ شۇڭا ئاللا زەررىچە زۇلۇم قىلمايدۇ دېدىدۇ شۇ بەندىلەرگە. بۇ زۇلۇم قىلماسلىق نەدىن كېلىدۇ؟ بەندىلەر ئۆزىگە ئۆزى زۇلۇم قىلىدۇ دېدى. بۇ زۇلۇم قىلماسلىق ئۈچۈن مۇشۇ دۇنيا بولۇش كېرەك. مۇشۇ دۇنيا مۇشۇنداق ھالەتتە بولغان چاغدا شۇ ئىنسانلار ئۆزىگە ئۆزى مۇشۇ پۇرسەتنى بەردى. شۇ پۇرسەتنى قوبۇل قىلماي، شۇ پۇرسەتتىن قېچىنىپ، ھەر ئاگاھلاندۇرۇلماي تۇرۇپ، ئىنسانلار ئازابقا دۇچار بولمايدۇ. ھەممە ئىنسانغا ئاگاھلاندۇرۇش چوقۇم يېتىدۇ، ھەر خىل يوللار بىلەن. ئاللا شۇ پاكىتقا ئاساسلىنىپ، ئۇلارنى دوزاختا مەڭگۈ قالدۇرىدۇ. شۇ ئاللا، چۈنكى پاكىت بىلەن قىلىنغان ئىش، بۇ زۇلۇم قىلىنغان بولمايدۇ. بۇ ھەقلىق بولغان بولىدۇ. شۇ ھەقلىقنى چىقىرىش ئۈچۈن بۇ دۇنيانى مۇشۇنداق يارىتىپ، يەنە بۇنىڭدا ئاللا ئەمدى بۇ ئاللانىڭ مۇشۇ تونۇشىمىز قانداق بولىدۇ دېگەندە، بۇنىڭدا ئاللانىڭ قۇدرىتىنىڭ نەقەدەر چەكسىزلىكىنى، ئاللانىڭ نەقەدەر ئادالەتلىك ئىش قىلىدىغانلىقىنى بۇنىڭ بىلەن چۈشىنەلەيمىز. مۇشۇنى چۈشەنگەن چېغىمىزدا ئاللاغا بولغان ئىشەنچىمىز ئاشىدۇ. بۇ ئىشەنچىمىزنى قۇرئان ئارقىلىق تېخىمۇ مۇكەممەللەشتۈرۈشكە تىرىشقان ئاساستا قۇرئاننى ئوقۇساق، بىزگە قۇرئاننى چۈشىنىشىمىزنىمۇ ئاللا ناھايىتى ئاسانلاشتۇرۇپ، كۈچلۈكلەشتۈرۈپ بېرىدۇ. ئىشىنىشىمىزنىمۇ كۈچەيتىپ بېرىدۇ. ئۇنداق بولمىغان ئاساستا بەزى ئايەتلەرگە قايلاپلا شەكلىنىشىمىز پەيدا بولۇپ قالغاندىن كېيىنلا بۇ چۈشىنىشىمىز تېخىمۇ مۇرەككەپلىشىپ كېتىدۇ. بۇنىڭدىن ھېلىقى زىددىيەت تاپاي دېگەن نىيەت بىلەن ئوقۇساق، زىددىيەتنىمۇ تاپالىشىمىز مۇمكىن. ئۇ زىددىيەت، ئەمەلىيەتتە زىددىيەت ئەمەس. ئۇ بىزنىڭ بۇنىڭغا چوڭقۇر چۆكمىگەن ۋاقتىمىز بولغانلىقى ئۈچۈن، ئەھلى بولالمىغان ۋاقتىمىزلىقى ئۈچۈن بۇ زىددىيەتتەك تۇيۇلىدۇ بىزگە. ئۇنىڭ بۇنى ھەقىقىي چۈشەنگەن چاغدا چۆكسە، ئۇ ھېكمىتىنى بىلمىگەچكە. ئۇ زىددىيەتتەك تۇيۇلغان نەرسە زور بىر ھېكمەتلىكىنى ھېس قىلىمىز ئۇنىڭ. ئەمدى بۇ يەردە ئاللا كىم، ئاللا كەلىمىسىنىڭ مەنىسى نېمە دېگەن بىر سوئالغا جاۋابنى بېرىپتۇ قۇرئان نېمىسى ئاستىدا، سايىسى ئاستىدا. بۇ يەردە دەپتىكى، ئاللا كائىناتنىڭ مۇتلەق ياراتقۇچىسى بولغان ئىلاھقا ئەرەب تىلىدا بېرىلگەن ئىسىم بولۇپ، ئاللا كەلىمىسى مۇتلەق ۋە ئەبەدىي ئىلاھ مەنىسىدىكى ئەل ئىلاھ سۆزىدىن تۈرلەنگەن. سۆز تومۇرىدىن تۈرلىنىپ چىققان بارلىق سۆزلەرنىڭ ئورتاق مەنىسى سۆيگۈ، يەنى مۇھەببەت. ئاللا ئوخشىشى ۋە تەڭدىشى بولمىغان، مۇتلەق ۋە ئەبەدىي بار بولغان بىردىنبىر ياراتقۇچىدۇر. ياراتقۇچى بىر، يارىتىلغان سانسىزدۇر، چەكسىز. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ئۇ ئاللا بىردۇر. ھەممە ئاللاھقا موھتاجدۇر. ئاللا بالا تاپقانمۇ ئەمەس، تۇغۇلغانمۇ ئەمەس، ھېچ كىشى ئۇنىڭغا تەڭداش بولالمايدۇ. بۇ سۈرە ئىخلاس. شۇنداقمۇ؟ ھەق، توغرا. ئۇندىن كېيىن، ئاللا مەۋجۇدىيەت ئۈچۈن زۆرۈر بولغاندۇر. كائىناتنى يوقتىن بار قىلغان، باشقۇرۇپ تۇرغان، كائىناتتىكى تەرتىپنى ساقلاپ تۇرغۇچى، قانۇنىيەتنى بەلگىلىگۈچىدۇر. شۇنداقمۇ؟ ئۇندىن كېيىن، ئاللا مۇكەممەل ۋە قۇسۇرسىز مەۋجۇدىيەتتۇر. ئۇنىڭدىن غەيرى ھېچقانداق بىر شەيئى مۇكەممەل ئەمەس. ئاللا چەكسىز مېھرى مۇھەببەت ۋە مېھرى شەپقەتنىڭ مەنبەسىدۇر. بەقەرە 143. ئاللاھنىڭ رەھمىتى ھەر نەرسىنى قورشاپ تۇرىدۇ. ئەھراف 156. ئاللا رەھمەت قىلىشنى ئۆزىگە بىر ۋەزىپە قىلىپ بەلگىلىگەن زاتتۇر. ئەنئام 54-ئايەت. دېمەك، ئاللانى ئۆزى قۇرئانى كەرىمنى بىز قانچە كېرەك ياخشى ئوقۇساق، ئاللا ئۆزىنى شۇ يەردە تونۇشتۇرىدۇ. شۇنداققۇ؟ تونۇشتۇرىدۇ. ئاللانىڭ ئىككى خىل ئايىتى بار. يەنى كائىنات ئايىتى، يەنى نازىل بولغان ئايىتى، قۇرئانى كەرىم كىتاب ئايىتى، يەنە بىز يارىتىلغان ئايەتلىرى، شۇنداقمۇ؟ توغرا. بۇنىڭ كائىنات بار، ئىنسان بار ئۇنىڭ ئىچىدە، شۇنداقمۇ يا؟ شۇلار ئارقىلىق بىز ئۇ ئاللانىڭ ئەسەرلىرى بولغاچقا، بىز ئۇنى ھەم ئاللانى ياخشى تونۇش ئۈچۈن، ھەم شۇ ئايەتلەردىن ياخشى نېمە قىلىش ئۈچۈن قۇرئانى كەرىمگە مۇراجىئەت قىلماي بولمايدۇ. قۇرئاندىن سىرتىغا چىقىپ ھىدايەتنى تەلەپ قىلساق، ئاللادىن باشقا ھىدايەت قىلغۇچىنىڭ يوقلۇقىنى ئاللا جىق يەردە دەپ قويدى. بۇنى ھەم ئەمەلىي پاكىتلىرى بىلەنمۇ پەيغەمبەرلەرنىڭ ھىدايەت قىلالمىغان ئۆز ئوغۇللىرىنى، ئاياللىرىنى ئاللا ھىدايەت قىلغاندىچۇ دېسە، ھەتتا فىرئەۋننىڭ ئايالىنى ئاللا ھىدايەت قىلغانلىقىنى. ئاللا خالىغان ئادىمىنى ھىدايەت قىلالايدۇ. ئاللادىن باشقىسى ھىدايەت قىلالمايدۇ. شۇڭا بىز ھىدايەتنى قۇرئاندىن باشقا يەردىن ئۈمىد تىلىسەك، باشقا نەرسە ئارقىلىق بىز ھىدايەتكە ئېرىشىشنى ئۈمىد قىلساق، بىزنىڭ ئەمەلىيەتتە ئازغۇنلۇق يولىغا چىگەنلىكىمىز. بىز بىر ئۆيىمىزگە بارىمىز دەپ ئۆيىمىزنىڭ يولىدىن باشقا بىر يولغا ماڭساق، ئۆيىمىزگە ھەرگىز بارالمايمىز. بىز مەككىگە ماڭىمىز دەپ مەككە تەرەپكە قايلىماي، باشقا تەرەپكە قايلاپ ماڭساق، مۇمكىن ئەمەس، مەككىگە بارالمايمىز. خۇددى شۇنىڭغا ئوخشاش، بىز ئاۋۋال شۇ توغرا يول، توغرا يولدا چىرىپ ماڭساق، چوقۇم بارىمىز بىز. خەرىتىنى ئوبدان بىلىش كېرەك. بۇ خەرىتىدە شۇنداقمۇ يا؟ نەگە بارساڭ، نەگە بارالايدىغانلىقىڭ، قايسى يولنى تاللىساڭ. شۇ ھىدايەت نەدىن تاپىمەن؟ بۇ ئاللا ئېنىق دەپ قويۇۋاتسا، مەندىن باشقا ھىدايەت ھېچكىم ھىدايەت قىلالمايدۇ دەپ قويۇۋاتسا، يەنى ئاللادىن باشقىنىڭ. بۇ ئاللانىڭ كىتابى مۇكەممەل. ما ئادەم بىزنى توغرا يولغا باشلايدۇ. ياكى بولمىسا ئا كىتاب، ياكى ئا ئىدېئولوگىيە. شۇنداقمۇ يا؟ شۇنداق. شۇنداق دېيىشنىڭ ئۆزىلام شۇ باشقا بىر يولغا بۇرۇلۇپ كەتكەنلىك. ئۇ بۇرۇلۇپ كېتىشى ئاللا بۇرۇۋېتىلگەنلەر، ئاللا بۇرۇۋېتىلگەنلەر، بۇرۇلۇپ كەتكەنلەرنى بۇرۇۋېتىدۇ دەيدۇ. بۇرۇۋېتىدۇ دەپ ئايەت بار. بۇ بۇرۇلۇپ كەتكەندىن كېيىن ئاللامۇ ئۇنىڭغا شۇ بۇرۇۋېتىدىكەن-دە، ئۇنى شۇ يولغا سەپ قويىدىكەن. شۇنىڭغا ئىشتىياق سەپ قويىدىكەن. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم تېخىمۇ توغرا يولدىن يىراقلىشىپ كېتىدىكەن. شۇ توغرا يولدىن يىراقلاشماسلىق ئۈچۈن مۇشۇ توغرا يول بولغان قۇرئانغا مەھكەم يېپىشىش، بۇنى چۈشەنمىسەك، چۈشىنىشنى ئاللادىن تىلەش كېرەك. ئاللادىن تىلىمىسەك راست چۈشەنمەيمىز. ئاللادىن قايتا-قايتا تىلەش، ھەر ئايەتنى ئوقۇغاندا، رەھمەت ئايەتلىرىنى ئوقۇغاندا رەھمەت قىلىشىنى، ئازاب ئايەتلىرىنى ئوقۇغاندا ئازابتىن ساقلىشىنى تىلەپ، ئاللاغا يېلىنىپ تۇرۇپ ئوقۇغان چېغىمىزدا بۇ چۈشىنىشنى ئاللا ۋۇجۇدىمىزغا سالىدۇ ئاللا. بىز ئاللاغا بىر قەدەم يېقىنلاشساق، ئاللا بىزگە 10 قەدەم يېقىنلىشىدۇ. ھەم بىزگە چۈشەندۈرىدۇ. ئاللا رازى بولسۇن، ناھايىتى ياخشى بىر سۆھبەت بولدى. قەدىرلىك فىترەت تېلېۋىزىيىسىنىڭ كۆرۈرمەنلىرى، بۈگۈنكى قۇرئان نۇرى ئاستىدا ئەركىن سۆھبەتلەر پروگراممىمىزدا ئاللاھنى بىز قۇرئاندىن تونۇيلى دېگەن ماۋزۇدا بىز قېرىندىشىمىز مۇتەللىپ بىلەن بىرلىكتە ياخشى سۆھبەت ئېلىپ باردۇق. كېيىنكى سان پروگراممىدا كۆرۈشكىچە ئاللاھقا ئامانەت بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.